بس داري نوميس مت كا جاگنن جي او نني غريبه مو دي شابا شي تا پايبا دا دا يلم ورا انا پايبا اي نه جاگ دا دي ديو نومي دا نو مال وال كبو مو دي ورا ال وال كري نه دا نني بيدرا بند غير خبر كي با ار ار دا دي نندو ني ناني مو نا اسکول سي امي دس كن ام اس بل نو اچانك بند خبر تن پك جي او اچانك بند خم پك جي او ننا يم رود ان خور کي شش قدمه بند گاڑی چلدی جی او یو ننن جوانی ان روڈ سین نہ بھی جوانو دا جاگے دا جاگے خنس ا کیا کرو اندا من کنا چنا دل لکتی ال او نا ماشاء اللہ نیتا نن ینن او جاگے او نا او دی دا یانی کو مارنا کنا دے دے دا او مارنا کنا دے دے ماشاء اللہ لا لا ان شاء الله تعالى دا چکرا تنن خالی دو بسنن تینا ائی برو کا چکرا ان شاء الله تعالى انتے اصل ننی جاگ خنو کر لو نم پانے با کان نن کان جاگا اموڑے ائی مری یا معاف یا مل مل نن تو نہ نڑی اسی کو سردار اشارہ ہمیں کا پارن با دا گڑ جاؤ واپس ہمیں گا بسنی نان دو نی گڑا ان سنگت فون اس کرن شاباش تے گڑا پے با او دوی ای بار دیو نو میں نن گڑا اے نو چھرے گا نو ٹائٹ نہ دا کنے چمپلا تیت کنے بشمری با واسطے منظور چاندنی چوک مونا جی جی موٹر سائیکل بندہ اللہ بند آئی بس نم تول بو نن نن گوڑا اجازت خواہ نا ان شاء اللہ تعالی بس پس دیری برون ان شاء اللہ تعالی اللہ خیر کے ان شاء اللہ تیرا لما کے اتول برون نا نا نان نا نا میں تو نا نا سی کار والے برے نا او کا پتا او بند ہل پنا مینگل تینا زبان سلو زبان سلو کے مینگل کو کسے بھی تینا زبان سلو کسے نا نا ان شاء اللہ تعالی مینگل امر ملے جی زبان تے گوڑن پدی مفق ان شاء اللہ تعالی چمپل اس تو اتو ٹھیک نو ماگو نا یہ خیرات ملے نا پار کنا خنتا نا ہمو پانی کنا خنتا نی پار سمگاری کنے تسوس ہمو پاشی نا بننگ نا کنا خنتا ان شاء اللہ تعالی نصیب قسمت اللہ خیر کرے جمعہ نا دے ان شاء اللہ دعا نا بھرو نہیں ان شاء اللہ اللہ خیر کرے صحیح ہے ایو جی جمعہ نا دے ہن دم کنیا فینا برے را دو جرام با او نا نئی تو لنگ لے رے گڑا ہفتہ دے برے نئی تے رنم برے را دا روڈ دم پوا مسو او نو میں اما چار دا بندہ کا اما چائے سنو میں کنا مرش دا وا اسی شیشتے مسری دا ٹک ٹاک پر او ہمونو مخلو مسونی ہلتی تھی ہمونو کشیر وا او نا ہمون آڑ کی باور کیس ازائی نروسی ہنا دوٹی ہے تے مادوسی ہنا دوٹی ہے برے نا چنا پٹی اک بھی برے رہا ہلا چنا پٹی اک برے رہی ہے کنا گاڑی ہے تے برے رہا اچھا گاڑی تے تھی برے رہا اللہ نما خیر کی جو مسخرہ نہ سے بند گل بھی پتی نے مسخرہ کر نا ہاں نہ نہ مسخرہ نن باز کی نہ لیکن اولی کو چکر نہ نا اللہ خیر کی کنا جند نہ انت سری چکر بس ان شاء اللہ تعالیٰ
نئی چمپلے و منظور مسل بلے پھرتے نہ جی جی انا چوری تینا تینڈ بلے پھرتے خیرات وسٹ اللہ نہ پنا شکر ہے کنے اللہ نہ دروازے کے انا خاص کے شکرانے کنے بری رفاش کے ری یا کنا منظور مسل دے اندر سلی تو نہ میں خانہ ٹکل تی سلفا با بری ری بری بش بابو بش کو کنے نماز خانے بلی نماز خانے پنچ وقت سو بھی کا خانے پنچ ٹیم خوانے پنچ ٹیم پنچ ٹیم بابا منظور رو مختبر نماز دینا خوانے تو لگا خوانے دا بھی ٹھیک ہے خوانے نماز دینا خوانے تو لگا خوانے سو بنا آزانا مس نماز کے او کا پدا گولا اللہ اللہ آزانا پدا نماز کا آزانا مس او کا پدا نماز کا آزانا مس نماز کا آزانا پدا نماز کا وری پیشی من آزانا مس واپس نماز کا دیگر نماز بھی نماز کا شام نماز بھی نماز کا اللہ بھی اس کیسے آئی تو نماز دینا